سلام علیکم واجہ سوالی۔ وعلیکم السلام، شبیر جوڑ ئے؟ الحمدللہ، تو جوڑ ئے؟ شکر الحمدللہ۔ واجہ سوالی، تو آروچی منی کرا چات زو نا، تو گو 18 تاریخ کا بیا من تئی زراں دیاں۔ مرچی 18 تاریخ کے، ما اتکگاں، منی زراں بدے، من گٹاں۔ چہ تئی زراں من دئیں، بلے تو من ءَ رد داتا۔ چونیا؟ تئی چات ءَ آپ ءِ جند مان نہ بوتا۔ یہ پدا ما شتا دے بور والا ما آرتا، بلے کرنگ والا ما آرتا، جتا ما 50,000 خرچہ کتا، نو آپا کپتا۔ گڑا؟ تو من ءَ سراسر سک رد داتا۔ بلکہ آ ٹائم منی گا مان بیتا، رندا پدا ہشک بیتا۔ نا، چون مان بیتا؟ مان بوتا، پدا من چون جتا گا؟ من کرنگ آرتا، من جتا، بلے تلاری مان بوتا، تلار ما کشتا، نو آپا کپتا۔ منی کرا زر مرنی، ہمارا اتک، ہمارا ہا برو۔ تو زر نہ دیئے؟ نہ، زر من نہ دی، من زر چون ترا دی؟ 50,000 من خرچہ کتا، من تو زر ترا بدی؟ شریں، وتی آپا کش درستا، تو زر خرچ کتا، آپا چگل داتا، وتی سجیں آپا کش، منی چاتا واپس کن۔ آپا بکشی؟ او آپا یہ ترمپ مگندا، تر مبی ہوں۔ سجیں آپا کش، منی چاتا واپس کن۔ مصیبت تی بونی سرا۔ آپا کش جلدی، ما ہمدا اوشتاتگاں، کش آپا یہ ترمپ۔ گپا گوش دار۔ ہاں۔ منا یک روچے مہلت ہے، صحب تی زراں ترا دئی۔ پکا صحب زراں دیئے؟ دئی نشان۔ صحب تیارش کن۔ دئی نے۔ آپا چگل داتا، آپ ما بنتا ہوا۔ اے۔ سیٹھ تو پریشان ہے۔ من چون پریشان نہ بی یار، شپی من ٹوٹل یا دور دا۔ چونیا؟ من شی چاہتا تو واپس بدے، تی آپا کش، نو آپا من چون پکشی نو؟ آپ چون کشگو بی، آپ کش دگی، آپ کے چمک کدی دارگو بی۔ اے زرانی بدے، وتی جانا چڑائن، زران بدے۔ سوالی زران دیے۔ آؤ، بس زران۔ توار کو۔ شی کمو دماغ چو سیٹ نیا، کمو کشی چو دگہ۔ من توار کو۔ ہاں، نا، کمو دگہ وڑی نا۔ زرانی بدے، شترے او، تی جانا چڑائن۔ چونی، یہ مسئلہ تو درستاں پیدا کنے۔ گندہ چو چوٹیں درپکا چستی کنا، من بور توکے کنا، من زانے شری سرا۔ نا، بابا، نہ بجنے وائی سوالی، وائی سوالی۔ آپ چاہتا ماں بتا۔ نا، چاہتا آپ نہ ہوتا، واجہ را تو رد داتا، واجہ تی زراں دا، تی زراں بزور انگا شتریں۔ زراں بدی، ہمیشہ نہ چاہتے گا، نہ منی آپ واپس بس کنے۔ آ زراں تی دا۔ بس اے صحب بھی تیشا پیسے من دل لکے کلدارا۔ نو، نو، نو۔ ارے جان چکتے۔ ہاں، دگہ وڑی مردکی۔ السلام علیکم ماسٹر صاحب۔ وعلیکم السلام۔ شر بیٹا تو اتکے؟ جی ہو۔ تو منی ترا سبق کما، انو ترا گوشنگو یاد کاؤ۔ ما و ماسٹر نہ ننداں، منی پتا وفات کتا، من پتے جنازہ رواں۔ اچھا، تی پتا وفات کتا؟ او۔ ہاں، برو، برو جلدی، برو بیٹا، برو۔ صحیح ہو جا۔ شر۔ دنیا، دنیا۔ سلام علیکم ماسٹر صاحب۔ وعلیکم السلام۔ واجہ جوڑ ئے؟ الحمدللہ ماسٹر صاحب، منی چوک پژو نیاتکا، ما اوشتا برانے مرچی سرے کٹ کنا، گرماگیں چون بوٹیوں سرا ما۔ اے پژو تئی چکے؟ او ماسٹر صاحب۔ اے ات منی کہ چھٹی گئے شونی پہ تو وفات بوتا، مو جنازہ روگاؤں۔ پہ تو وفات جنازہ روگاؤں۔ ہاں، او پکا تئی چکے، ہاں؟ او نا، ایشی کلام بیجا ماسٹر سرے کٹ کنا چمشا تتکا شتا۔ نزانے کجا گو شو؟ ارے، ادا چہ درا چو، ایشی پتے من جنازہ روگاؤں۔ اے ایشی کلام بیجا۔ اے نا دروگی بس ما زندگاں۔